خيركم من تعلم القرآن وعلمه. تم میں سے بہترین شخص وہ ہے جو قرآن سیکھے اور دوسروں کو سکھائے. یا زبر یا دال یا زبر دئی یا دئی یا دئی ہا زیر ہی یا دئی ہی یا دئی ہی ہا یا زبر ہائی سا پیش سو ہائی سو ہائی سو ہائی سو ہائی سو ہائی سو غین یا زبر غوئی با پیش بو غائبو غائبو سین زبر سا میم کھڑا زبر ما سما واو کھڑا زبر وا سما وا سماوا تا دو زیر تین سماواتن سماواتن کاف زبر کا لام زیر لی کالی میم کھڑا زبر ما کالی ما تا دو زیر تین کلیماتن کلیماتن لام زبر لا شین یا زبر شئی لا شئی لا شئی حمزہ دو پیش ان لا شئی ان لا شئی ان لا شئی ان لا شئی ان یادئی ہی یادئی ہی حیث حیث حيث غيب غيب سماوات سماوات كلمات كلمات لا شيء لا شيء قاف پیش قو را یا زبر رای قوائی شین دو زیر شین قرائشین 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 با زیر بی حمزہ کھڑا زبر آ بی آ یا کھڑا زبر یا بی آ یا تا زیر تی بی آ یا تی نون
الف صبرنا بآياتنا بآياتنا ميم زير مي ها خڑا زبر ها می ها دال دو زبر دن میہادن میہادن عین کھڑا زبر لام زیر لی عالی میم پیشمو عالمو عالمو کاف زیر کی تا کھڑا زبر تا کی تا با دو پیش بن کتابن کتابن سین زبر سا لام کھڑا زبر لا سلا سلا میم دو پیشمن سلامن سلامن قریشن قریشن بآياتنا مهادن مهادن عالم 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 كتاب كتاب سلام سلام يديه يديه حيث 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 غيب غيب سماوات سماوات كلمات كلمات لا شيء لا شيء قريش قريش بآياتنا مهادا مهادا عالم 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 كتاب كتاب سلام سلام